دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو اي سيڪشن ٿاڻي جي D S P city Abdul Ghani Rind, S H O A section Mazhar Naich press conference ڪندي چيو ته 28 فيبروري تي ڳوٺ خچر موري ڀرسان زرعي زمين پاڻي مان بيحرماڻو تشدد ٿيل نوجوان 35 ساله سردار احمد ولد غلام نبي چوهاڻ جو لاش مليو هو. جنهن بعد Dadu S S P Amir Saud Magsi واقعي جو نوٽيس وٺي هڪ ٽيم جوڙي جنهن جي اڳواڻي Dadu D S P city Abdul Ghani Rind ۽ S H O A section Mazhar Naich digital cell incharge Asif Rajput جي نگراني ۾ ڪئي جن جديد ٽيڪنيڪل جاچ ڪري قتل ڪيس ۾ اهم شاهديون هٿ ڪيون. ثبوت جي بنياد تي ڪارروائي ڪندي فوتي جي رشتيدار غلام نبي چوهاڻ کي گرفتار ڪري وڌيڪ جاچ ڪئي جنهن ڏوهه جو اعتراف ڪندي ٻڌايو فوتي جي زال زهره جي چرچ تي سردار چوهاڻ کي ڏنڊا هڻي قتل ڪيو سڄي منصوبابندي ۾ علي خان ملاح پڻ شامل هو. S H O Mazhar Naich وڌيڪ ٻڌايو ته جاچ دوران انڪشاف ٿيو ته فوتي جي گهرواري زهره جا قاتل غلام نبي چوهاڻ سان ناجائز لاڳاپا هئا، جنهن بنياد تي رٿابندي ڪري قتل جي واردات کي انجام ڏنو ويو آهي. مقتول جي زال زهره ۽ علي خان ملاح کي پڻ گرفتار ڪري جاچ ۾ شامل ڪيو ويو آهي. گرفتار ٿيل جي نشاندهي تي قتل ۾ استعمال ٿيل ڏنڊو پڻ هٿ ڪيو ويو آهي ۽ هڪ فون به تحويل ۾ ورتي آهي. ٻئي طرف فوتي جي ڀاء علي اصغر چوهاڻ جي فرياد تي گناهه نمبر 226 تحت ٽن ڄڻن خلاف قتل جو ڪيس داخل ڪيو ويو آهي.